هونء ته سڄي سنڌ پنهنجي تاريخي حيثيت سبب پنهنجو منفرد مقام رکي ٿي. لاڙ جي قديم شهرن ۾ ٺٽو، مڪلي، هيلايا، سونڊا، بلڙي شاهه ڪريم، جهرڪ، ڍنڍي، ڏاڏوري پتڻ اچي وڃن ٿا. پر انهن شهرن ۾ هڪ قديم شهر ڏاڏون به آهي، جيڪو ارغونن ترخانن جي سنڌ جي آمد کان پهرين جو آهي. تاريخ جي ماهرن جو چوڻ آهي ته هي شهر حضرت شاهه عبدالڪريم بلڙي واري جي هتي آمد کان به پهرين جو آهي، جنهن جو ذڪر شاهه عبدالڪريم جي رسالي بيان العارفين ۾ جناڻ سومرو جي ذڪر سان گڏ ملي ٿو. شاهه ڪريم جي ولادت سن 911 هجريء ۾ آهي ۽ هو هتي سن 1629 ۾ آيو. ان دور ۾ ڏاڏون ڀرسان سنڌو درياهه جي مشهور ڏاڏوري پتڻ به هن جي ڀرسان موجود هو. اهو پتڻ هي اهو پتڻ آهي جتان ٻيڙين ذريعي شاهه عبداللطيف ڀٽائي شاهه ڪريم جي درگاهه کي تعمير ڪرائڻ لاء ملتان مان ٻيڙين ذريعي ڪاشيء جون سرون آنديون هيون. انگريزن جي دور ۾ ڪوٽ عالمون کان دڌڪو تائين هي علائقو تعلقي جي حيثيت رکندو هو، جنهن ۾ ڏاڏون شهر به شامل هو. هن شهر جي ڀرسان تاريخي شهر ڊنڊي، جهرڪ ۽ بلڙي شاهه ڪريم سان گڏ جنهاڻ سومرو به موجود آهي. هن شهر جي تاريخي اهميت جو اندازو ان ڳالهه مان لڳائي سگهجي ٿو ته هتي مغل شهنشاهه شاهجهان تاريخي جامع مسجد تعمير ڪرائي هئي، جيڪا اڄ به موجود آهي. انگريزن جي دور ۾ هن شهر ۾ هندو واڻين جو وڏو اثر ۽ ڪاروبار هو، جيڪو پاڪ هند جي ڌار ٿيڻ بعد ختم ٿي ويو. هندو سنڌي هتان لڏي ويا ۽. پوء هن شهر کي عباسي ۽ پليجن آباد ڪيو. موجوده ڏاڏون شهر اوڻيهه سو 80 جي ڏهاڪي کان آباد ٿيو. ان کان پهرين ڏاڏون جو شهر هڪ ڊٻ تي هو، جيڪو اوڻيهه سو 80 ۽ 90 واري ڏهاڪي ۾ داڙيل ڪلچر اچڻ بعد ويران ٿي ويو هو. ان بعد نئون شهر وجود ۾ آيو. هي شهر واپاري لحاظ سان مرڪز آهي. هتي هڪ اسپتال، هڪ هاء اسڪول، پرائمري اسڪول به موجود آهن. هتان جي عوام هميشه پيپلز پارٽيء کي وونٽ ڏئي ڪامياب ڪيو آهي ۽ ان جي اميدوارن کي ئي منتخب ڪيو آهي پر هن شهر جي ماڻهن کي ڪا به بنيادي سهولت ميسر ناهي. رهن ٿا ۽ بيروزگاري به جام آهي پڙهيل لکيل آهي معنيٰ انٽر جي ايم اي جي تعليم لڳي پئي آهي اسين پي پي آر ۾ هميشه ووٽ ڏيندا آهيون ڪامياب ڪندا آهيون ۽ اسان کي معنيٰ ڪجهه به حاصل ٿئي نٿو. انهيء ڪري اسين جيڪو لال سائين گذارش ڪريون ٿا ته اسان ڏانهن ٿورو متوجه ٿين. هي اسان جو ڳوٺ آ جنهن ۾ ڪنهن شي جي سهولات ڪونهي ٺيڪ آ اسان جا جيڪو هاسپيٽل آهن ان ۾ ترقياتي ڪم ته اچي ٿو سامان به اچي ٿو پر ڪم نٿو ٿئي هينئر به توهان ڏسي سگهو ٿا ڪي اچي ڪري ڪي ڳوٺ ۾ هاسپيٽل جو ڪهڙو حال آ نه ويهڻ جي ڪا شي آ نه بينچون آهن نه ئي اسڪولن ۾ ڪا سهولات آ اسڪول ڏسندا کنڊر لڳا پيا آهن صحيح آ نه ئي اسان جو ڪو گلي ۾ ڪو روڊ ٺهيل آ نه ئي ڪو واٽر سپلائي جو ڪو پاڻي جو نظام آ باقي اسان جي سم نالي آ سڀ کان ڊينجر ۾ ڊينجر آ اچڻ وڃڻ جو روڊ آ جتان ٿورو به اگر مسٽيڪ ٿي ته بندي جي جان وڃي سگهي ٿي. پرائمري اسڪول جي بلڊنگ زبون حالت ۾ موجود آهي، جنهن جي ڇت مان چاپڙ ڪرڻ سبب ڪئين دفعا معصوم ٻار زخمي پڻ ٿي چڪا آهن. اسڪول جو ڪمپائونڊ وال نه هئڻ ڪري موالين ديرو ڄمائي ڇڏيو آهي، پر ڪنهن به تعليمي ڪاموري جو ڌيان هن طرف نه ٿو وڃي. هاء اسڪول جي بلڊنگ جو تعمير جو ڪم اڌ ۾ پيل رهيل آهي پر رڪارڊ ۾ بلڊنگ مڪمل ڄاڻائي پئسا ڪنهن جي ٽجوڙي ۽ کيسي جي اڪائونٽ جي زينت بڻايا ويا ڪا به خبر ناهي. بنيادي صحت مرڪز جي رپيئرنگ جو ڪم گذريل 16 مهينن کان جاري آهي پر لڳي ٿو ته اڃا به ايترو عرصو وڌيڪ لڳندو. گرلس پرائمري اسڪول ۾ فرنيچر نه هئڻ ڪري نياڻيون پٽ تي تعليم پرائي رهيون آهن. ڊرينيج جو ڪو به وجود ناهي، جنهن ڪري برسات ۾ ڪافي ڏکايون پيش اچن ٿيون. ڏاڏون پڪي کان نئين تعمير ٿيل پل تائين روڊ جي زبون حالت آهي، جنهن ڪري هتان گاڏين جي ڦرجڻ جون اڪثر وارداتون ٿين ٿيون. هن روڊ تان لکين مڻ ڪمند گذري ٿو، جنهن ڪري شگر سيس فنڊ جا به ڪروڙين روپيا ٿين ٿا، پر ڪنهن جي اڪائونٽ ۾ ٿا وڃن، ڪا به خبر ناهي. هن شهر ۾ اڪثر نوجوان لکيل پڙهيل آهن، پر سرڪاري نوڪريون نه ملڻ ڪري بيروزگار آهن. ڪافي ته بيروزگاري ڪري آوارگي ۽ نشي واپرائڻ ٿا. نوجوانن لاء سرڪاري طرح سان ڪو به راند جو گرائونڊ ناهي. هتي نشو وکر جيان وڪامي ٿو. پوليس جي هڪ ٻه ڪاروايون ٿيون پر ڪير به پڇڻ وارو ناهي. ڏاڍو افسوس سان چوڻو ٿو پوي ته هتي جي عوام کي ٻيون سهولتون ته پنهنجي جڳهه تي پر پيئڻ لاء صاف پاڻي به ميسر ناهي. ڳوٺ جا ننڍڙا ٻار توڙي عورتون ٻه ڪلوميٽر پري کان پاڻي ڀري اچن ٿيون. جر جو گندو ۽ مضر صحت پاڻي واپرائڻ ڪري هتان جا ماڻهو هيپاٽائٽس توڙي پيٽ جي مختلف بيمارين ۾ وٺجي ويا آهن، جن مان ڪي ته مري چڪا آهن ته ڪي بي يارو مددگار مرڻ جو مرڻ جي انتظار ۾ آهن. هتان جي عوام اعليٰ اختيارين کان پرزور مطالبو ڪيو آهي ته ٺٽو شهر جا جائز مسئلا حل ڪري هتان جي عوام جي بيچيني دور ڪئي وڃي. Khan Abbasi, Lal T V news.